نمخانو اتم حامينن واطوتن زبلكايمك بعلمن مخانوم تفلت ديغا مسبلوم زماهم عتبيلو مبع اتخندي حامينن واطوتن حاغوادن علمتن لنا مو كنفلطينا وداي بلو اتقلاتي ان لغو مالت عفهم كفيتهم انام بهقو مبع انت زماي نعبا قدف اهزوك مالت سنسرع زيبولو سباي تخو نزوم كلهم بلوصات ماسنياتات مرحت مدرخ درس زيمتن كويخا واطوتن ارهون الكات زلفهم زلخا بعل ابو زي ما هجرن كلاتهم قدايم دمص اوان ماتانبا كيسمعوخا قدف بعابيوخا سنه طببنياتاتنا ناصنتنا نمغونو صاف زتتصاوتو عب تراخ زنجياخايو مالدي دحنا يزغلو قداي كمتا قديمه زبلكوخا باكال مستراخبنا اسفعنا خنعلللو سلازغنا حجي بزح ززارب يبلون بل حجي كابز مساي زلو حق عدبو اب حق لقچوان زلو نقطقت حصينن نسرحت ورقن زملكت فلوي حقي اما بل 15 خفل زمنن قدميون زتندفه حق عدبو عنقص 59 عنقص 60 بفاكس كسدل كامو قاسيلكا نبيبكا ترداين حسولدن يخا نو كل مزنببكا يخا حتوتات انتليكا نابس مرا مسمصاكو باكال تراقيمنا اتي ايده طبب كامويا ناب عليت بخمي كم زتغيره خنعللينا زماي از ነገር እዚ عبيتنا معبالنان عمد انفعن مغيرن عب اجام سلازلوغا كاب سور مسرتو كفو زلو نغريو سلازي نزع حجي سدلكا زلو صحوف بتقداسنت نببويخا چاو حجي نوي حيزه غزيخا قتيللكا يغريتا اسمرتكا سلام بلليخا بمبال تلابيو تليفون عصوه سبع حبتم ات بفاكس سدر كلكان نسنت ابنياتات هاجرنا زملكت قوام لغچوا اينببكا انديخا اينببكون غزي رخبكون وا نبي بين تردي ان ندوخت بلني صنعخنا قديمكا واي قلاتي هبا بلدحن حج قبلني ولدنا اف اي تصرف ايد اي قرف يلوم زورقو بفولي نصرف زت بلو زلخا طبب زملكت عنقص 50 شعاتن سوسان حجب عليكم زلو خنبلكا مسبلوم اسمرت اتسمرت علخدو نعقدا افت تراسي الله وراق تقبلني بلوان نتن اقعت بنز قراربا زنبرا بعلتي بيتهم انكاس كبل نوبو ناي بحقي حقلو قچوا ديخه بمبال نتبعلتي بيتهم زقبلهم كلت ورقتي نزماهم اقبلوا ناي بحقوا ناي حسود حقدا الله ديو دارغا كام نفس وكف عدي عبيتن لباماتن توكيلهم وكيوم نديفهم اصديقهم نابنت كاب عدهم بلاتا اساتو هابتصين زبحال ابويم توكيلهم حقن دابو خصدقو ناماي لحمصيم نيروم وع عند ابوي بلاتا اساتو هابتصين دا يفلطم اندي اي كميز ولا عبيت سبات انديوم بلو اتغلاتي شعو ابسالونهم فتحت ان بلو عراي صبو بل صنيل كان بمسوعلن سمعني كنبلكا يا زماي مسبلهم كا سم ود عدوم سلاز صوعلهم زياده تهنطيمو قصل حراي بلو هو خيلهم كفلي مالت عنقص 50 شعاتن سوسان حق لغچوا
بشعن 484 عامة مرز التندفة بسم آب وول وانفس قدوس أهد أملاخ يلويز جمر نحنا اندابو لقوشوا نتسرعتنا حقنا متى نزل ألم كسنعلنا بسمتي كل زغل اغزيابير أملاخنا نجمرون نفتسمون ألنا ازي أبدباترنا زلو حقي كاب كلهم عاليتات بزي زوجي مالت بزي ليلان قوليلان بأمرون بفلتاتن تماريصهم زتعدمو عبيت سبات زحققون زدبترون انبر بعال عب عدي يحقق بعال نشي عدي يترف بمبال بأدلو زتندف حقي كونان أب حقلو قجوا كل عينة صرفي كلكوليو بفل لايكا نسرحات طبب زملكت سرحات حاسين كاب كله زبلصه طببيو አካላተ ህይወት ናይ መንግስትን ህዝብን ከምኡውን ንንጉስ መሳርሕ ኩናት ንቤተ ክርስቲያን ንዋይ ቅዱሳን ዝኸውን ኩሉ ሓፃውንን መስቀልን ብኢደ ጥበብዩ ዝስራሕ ከምኡውን እታ ንሙሉእ ህዝብና እትቕልም መሬትና ጠቢብ ብዝሰርሖ ማሕረሻ ከርፈስ ጭዃሮ ጎዞሞ ፋስ مندل معصير غركا ياتعيه كومون كارا شفتا مسفه ورطو كالون عوز مسل بزحن حزب زتقم نغرا زسرح بلهي يطبيب سلازي نزوم سلطناتن ايده سلومونن سبات مصرافن كاب حزبون فليخا موسوبه مخلكالن مالت كم بجزا إدكا أكلاتك كل قريسكا دربيخا مدواي مالتي زحسب كلنا كم نفلتو ماي زي هارمو مريت أخلن سعرن كم زي بقول كموخا عاتين زي قد هزبي كم زي سلطنن كم زي عبن زتفلت أنا قريو نوزو حقو يذكر الداز للسب كلها مزعف قدوس قمتيلو أوريز فترات معرف 4 فقد 20 حادل 20 سلسن كمون مصحف مثالي معرف حاده فقد 2 كساب شوعات يملكت يبلالو عنقص 50 شعتن بتمساسال مقدي نسرعت ورقم برورن زملكتكا اب عنقص سوسا كمز الصعب اسفير ولو سمعن دول غازماي بمبال كان إلو تأمتهم سبعي حبتهم ناتو قلاتي اسمعك الله زماي مسبل وآتو قلاتي قلت فيلهم كأ مهر حقن طبقان زخانه زماኦም አንጎሶም አስገዶም ንባቡ ቀጸለ ሰራሕቲ ወርቅን ብሩርን ንንጉስ ዘውዲ ንዕኡ ዝመስልውን ካለ ዓቢ ናይ ክብርን ማዕርግን መንገል ማለት መመላኽዒ ዝሰርሑ ጥበበኛታት እዮም ከምኡውን ናይ ቤተ ክርስቲያን ወገን አኽሊል መስቀል ጽዋዕ ድባብ كالوون ببعينتو بورقن ببرورن زنصبارق نخبر بيت እግዚአብሔር ዝሰርሑ ነሳቶም እዮም ነቲ ዝሰልጠነ ህዝብ ዘድልዮ ድማ ሽልማት ብወርቂ ብብሩር ብሉል ብዕንቂ ዘጌጸ ስራሕ ዝሰርሑ ነሳቶም እዮም ስለዚ ነዞም ከምዚኦም ዝኣመሰሉ ብጥበብን በአእምሮን ዝበሰሉ ናብ ዓቢ ስልጣነውን ዝመርሑ قباونتታት مصرافن ካብቲ ገዛ ህዝቦም ፈሊኻ ዘይምውሳብን ማለት ነቲ እግዚአብሔር ዝሃበካ ክብረትን ስልጣኔን ዘይመቀባል ወይውን ምድርባይ ማለት ስለ ዝሕሰብ ምዞም ሰባት እዚኣቶም ጉቡ መውስቦ ክንገብርን ብናይ ክብረት መገዲ ክራዩን ዘድልዩ በልዎ
ቅባውንትታት ፍሉይ ክእለትን ኣገባብን ዘለዎም ሰባት ወይ ፈላጣት ማለት እዩ። ስለዚ ሰራሕተኛ ሓጺንን ሰራሕተኛ ብሩርን ወርቅን ተማሂሮም ማዕርግ ዲቁናን ክህነትን እንተለዎም ኣብ ዝኾነ ቤተ ክርስቲያን ማሕድሮን ኣገልግሎትን ከም ኩሉ ወለዶ ክህነት ክረኽቡ ግቡእ እዩ። ነዙይ ዝኸልከለኻ 125 ቅርሺ ይቕጻዕ፣ ማሕድሮ ድማ ይለቅቕ። ነቲ ብልሃተኛን ጥበበኛን ሰብ ከመይ ዝበለ ክብረትን ማዕርግን ዝግብኦ ክነሱ ምንም እኳ ካብ ዓዱን ህዝቡን እንተሰኣኖ ስርሑን ጥበቡን ብኽንደይ ደገ ጽንዓትን ልማኖን ከም ዝርከብ ክርዳእ ዝደሊ ሰብ ግን ኩሉ ኣብ ካልኣይ መጽሓፍ ዜና መዋዕል ምዕራፍ 1 ፍቕዲ 12 ክሳብ 18 ዘሎ ቃላት መጽሓፍ ቅዱስ ይመልከት። ምስ በለ ሰብኣይ ሓብቶም እቶም ብጽሞና ዝሰምዕዎ ዝነበሩ ኣቶ ቐላቲ ገብረ ሚካኤል እዋዕ ነዚ ዝምልከት ቃላት ኣብ መጽሓፍ ቅዱስ ኣሎ ክብሉ ተወከስዎ። እወሎ ባዕልኻ ገንፂልካ ረአዮ። ቃላት መጽሓፍ ቅዱስካ ኣብ ዘድልየና ክንጥቀመሉ ኣብ ዘድልየናኻ ክንጉዕፎ ዝከኣል ኣይኮነን። እቲ ጸገም ግን መራሕቲ ሃይማኖት ንትሕሱ ብዝርዳእና ቋንቋ ዘርዚሮም ከም ዘለዎ ስለ ዘይነግሩና እዩ። ጽኒልካ ስማዕ ዘማይ ሕጊ ለጎጭዋ ወሲኹ ዝብሎ ኣለዎ በሎም ሕራይ ቀጽል ብምባል ኣእዛኖም ጸለዉ ኣቶ ቐላቲ። እምበኣርከስ ነዙይ ኩሉ ነገር ርኢና ነዘን ዝስዕባ ጸርፊ ንኽልክል ኣለና። ጠቢብ ቡዳ ናሃባይ የሕመሙ ይቐትሉ ዝብኢ ይኾኑ ዕትሮ ይገብሩ ዋጣ ሓምየን ባርያ ወዘተ ከምኡውን ካልእ ንዕኡ ዝመስል ካልእ ጸርፊውን ንጥበበኛታት ዝጸረፈ ወይ ክሓምዝ ዝተረኽበ ወይ እውን ብኣሽሙር ዝተዛረበ ሰብ 125 ፈርጊ ይኽሕስ። ስዩም ከዓ ይብል ነቲ ናይ እግዚኣብሔር ሥልጣን ምሕማምን መቕታልን ንስጋዊ ሰብ ስለ ዝሃበኻ ናይ ክሕደት ዘርኢ እሞ መቕጻዕቱ መንፈሳዊት ቤተ ክርስቲያን በዓላት ወስኖ። ከምኡውን ነቲ እግዚኣብሔር ብጥበብና ክንዓይ እሞ መግቢ ዕለትና ክንረክብ ዝሰርዓልና ጥበባት ከይንጻረፈሉ ብሕጊ ኽልኩል እዩ። ስለዙይ ንኢደ ጥበበኛ ማለት ንበምስ ወይ ንበዓል ሞያ በታ ዕዩ ዝጸረፈ ካብ ሓረስታይ ጀሚሩ ክሳዓተን ደቀቕቲ ዕዮታት ስርሑ ዝጸረፈ ውልቀ ሰብ ወይ ጉጅለ ስዩም ኢሉ 65 ፈርጊ ይኽሕሶ። ከመይሲ ጸርፊ ነቲ ጥበብን ብልሃትን ኣብ ክንዲ ንቕድሚት ምድፋእ ንድሕሪ ዝመልስ ናይ ሃካያት ቃል እሞ ንጥበበኛ ምጽባእ ማለት ንምዕባለ ሃገር ምጽባእ ማለት ምዃኑ ኩሉ ህዝቢ ይረዳእዮ። ደናቁርን ክፉኣት ሰባትን ረቂቕ ብልሓት ተጠቒሞም ኣብ ልዕሊ ለዋ ህዝቢ ስብከተ ኣርዮስ ብምክያድ ምስ ሰራሕተኛታትን አንጠረኛታትን ክሳዕሎም ፈልዮም ኣብ ዑረት ኣጽኒሖም ኣለዉ። ሎሚ ግን ምስ ግዜ ክንጓዓዝን ሓቂ ክንፈልጥን ካብ ጸላም ናብ ብርሃን ክንምለስን ሓይሊ እግዚኣብሔር ይሓግዘና ዝብል ጽሑፍ ዝሓዘ ሕጊ ለጎጭዋ ምስ ነበበሎም ኣቶ ቐላቲ ከምቲ ዘማኦም ዝበሎም ንኹሉ ብህድኣትን ብጽሞናን ስለ ዝሰምዕዎ እምቧዕ ሓቂ ድዩ ዝነቦ ዘሎ ክሳዕ ሎሚ ሕጊ ዓደቦይ ከይፈለጥኩ ጸኒሕ ማለት ድዩ እምቧዕ ብምባል ንነብሶም ሓተቱ። እስከ በልዘማይ ኣባ ኸለኻኻ ኸተብርሃለይ ክሓተካ እዛ ስብከተ ኣርዮስ ዝበልካያ ነገር ከመያ ብዛዕባ እትፈልጦ እንተለካ እስከ ንገረኒ። ምኽንያቱ ዳርጋ ኩሉ ግዜ ካብ ኣቕሽሽን ዓበይቲ ሰባትን ይሰምዓየ። ኣርዮስ ማለት ሰይጣን ማለት ድዩ?
حاتتو آتو قلاتي الرأي كبرهالكا يا قلات عوي أريوس مالت سيطان مالت هيكونان أب 325 عامة مرت حادا خابليك أونتي اسكندريا مالت قبص زنبرا أريوس سمو سعب خرسوس ينيرو نسو بزعوا مننت إيسوس كرسوس فليز بلا حسابات زغربن أي فالكان تباهيلو بزي مسمو معو زتوقزان سبيو أريوس إيسوس كرسوس እግዚአብሔር ባዕሉ ይኮነን ወልድዩ ምኽንያቱ እግዚአብሔር አቦ ካብ ወዲ ወዲ ድማ ካብ መንፈስ ቅዱስ ይዓቢ ስለዚ መጽሐፍ ቅዱስ አምላኽ ብወልድ አቢሉ ንዓለም ከም ዝፈጠረዳ ይነግረና እምበር ወልድ ባዕሉ አምላኽ እዩ አይብለናን እዩ ብምባል ስለ ዝመሃረ እቶም ኣብ ጉባኤ ነቕያ ዝተኣከቡ መራሕቲ ቤተ ክርስቲያን ናርዮስ ወገዝዎ ስለዚ ድማዩ ኣብ ሃገርና ወነ ውጉዝ ከም ኣርዮስ ዝበሃል ክሳዕሎም ንሰምዕ በሎም ካልእ ንእግረ መገደይ ክሕብረካ ዝደሊ ነገርካ ቃላት ሓወይ እዚ ንዛረበሉ ዘለና ሕጊ ጥራይ ዘይኮነስ ካልእ እውን ብዙሕ ሓጽያት ኢትዮጵያ ዝጥቀመሉ ዝነበሩ ፍትሐ ነገሥት ዝበሃል ስድቢ ማለት ቅዋም እውን ነቶም ኣብ ጉባኤ ንቕያ ዝተሳተፉ 318 መራሕቲ ሃይማኖት ክርስትናዮም ተዛትዮም ኣብቲ ጉባኤ ኣጽዲቖም ክትፈልጥ ይሄ ቃላት ሓወይ ከመይ ረኺብካ ዝሕጊ ወለድኻ ጽቡቕ ገይሩ ዶ ተረዲኡካ ኣሎ ምስ በሎም ዘማኦም ፍሽኽ ኢሉ እዋ እንታይ ክወፆ ዝዳ በላወይ ዞሮ ኣስመረት ንበዓል ቤተን ቀዲመን እዚ ብሓቂ ኣብ 1484 ዓመተ ምህረት ዝተነድፈ ሕጊ ወረዳና እዩ ዘማይ ተገሪሞም ሓተቱ ኣቶ ቐላቲ ብወገኖም እወ እዚ ሽዑ ዝተነድፈ ቅዋም ወለድኻ እዩ ወረዚ ዝነበብኩልካ ብዛዕባ ዓሌትነት ንዛረብ ስለ ዘለና ነዝፈልየ ነጊረካ እምበር ነቲ ቅዋም ንኹሉ እንተነቢብካያስ ኣዝዩ ስልጡንን ዝተርፎ ዘይብሉን ኣውራ ድማ ንማንም ከይበደለ ንኹሉ ብማዕረ ዝርእን ዘኽብርን ናይ ስኒትን ፍቕርን ቅዋም ስለ ዝኾነ መዘና የብሉን ዝኾነ ሰብ ብኢንታኡ ክጽረፍ የብሉን ንኹታራ ዕዋላ ንሰኽራም ኒኖ ወዘተ ኢልካ ምጽራፍ እውን ብሕጊ የቕጽዕ እዩ እወ ሕጊ ኣድከመ ምልጋእሰ ኣሎ እንዶ ቅድሚኡ ኣብ ማይ ጊፍ ዝተነፍደ ንኹሉ ዳእ ስደደልና ንጎሶም ሓወይ በላወይ ዞሮ ኣስመረት እውን ብግድአን ጸገም የለን ሕራይ ኩሉ ክሰደልኩም እየ ኣብ ሩባ ሚዕም መሓዛ ዝተነድፈ ሕድጋ ኣድግና ተገለባ ናይ ኣውራጃ ኣከሎ ግዛይ ከምኡውን ኣብ ሩባ ማይ በላ ዝተነድፈ ስርዓት ሃብተ ስሉስ ገብረ ክርስቶስ ናይ ኣውራጃ ሓማሴን እውን ኣሎ ካልእ እውን ብዙሕ ሕግታት ኤርትራ ስለ ዘሎ ኩሉ ክሰደልኩም እየ ብተወሳኺ እቲ ኣብ ግዜ ፌደሬሽን ብ2 ታሕሳስ 1950 ዓመተ ምህረት ብምስሌነ ሕብራት መንግስታት እተዳለወ 99 ዓንቀጻት ዝሓዘ ቅዋም መንግስቲ ኤርትራ እውን እኮ ነዚ መሰረት ገይሩ ድሕሪ ምንዳፉ እቲ ንህዝቢ ኤርትራ ዝወከለ ባይቶ ኤርትራ ብ10 ሐምለ 1952 ዓመተ ምህረት ከም ዘጽደቆ ዝግለጽ ስለዚ ሃገርና ብዘይ ምግናን ካብ ናይ ዓለም ዝበለጸ ንመሰል ኩሉ ፍጡር ዘኽብርን ዝሕሉን ብማዕረ ዘገልግልን ብሉጽ ቅዋም ነይርዋ እዩ ዝተፈላለዩ ገዛእቲ ሓይልታት ንቅዋም ህዝቢ ኤርትራ ጉሒፎም ካልእ ንዕኦም ዝጥዕሞምን ዘገልግሎምን ሓድሽ ቅዋም እናነደፉ ስለ ዘጥፍዎ ጥራዩ ብግቡእ ዘይተፈልጠን ዘይተሰርሐሉን እዚ ሕጂ ዝቐውም ዘሎ ሓድሽ መንግስቲ ኤርትራ እውን ውዱእን ጽፉፍን ሕጊ ኣቦታቱ ድሉው ስለ ዘለዎ ምስ ግዜ ኣጣዒሙ ምጥቃም ጥራይ ዘድልዮ እምበር ካልእ ሓድሽ ቅዋም ወይ ሕጊ ምንዳፉን ኣየድልዮን እዩ በዘማይ
كاب ساعة خاصة اليوم زبل ولدنا خمسلو بلسك نوزم تأببتي ويون بوداتات النابلنا كام موسبون كالي محبراو نقراتن إنا نتسألنان إنا عمسنان مسلو من كبرتو من نقهسوم زلنا حوات ناس كام من تايوز نقر زمتيوم اسكا زرزرا بالكاقلة تسألنا بلو صبوغ زماي انكو عطراي كتسمعن كتفلتن دالا غامبر صقام يبلون بزرزر كنقركايا قدم قدادم جن عبرة سبنا أغول نغحاتن أفلوطون سلازي بلو نزوغنا بمراحتون بعبيت سباتن زتبالو نقر حاكي يخون حاسوت قونو يخون جيغا كيتس أرين كي مرمرن قلتيفون أي مقبالن مأمانن بحرن لمدن كمسلو مغنزاب يدلي نزدوخم قون نزم أزميزوم بزحات اكياتن تبلسن كمزت قمولوخا نغلنا ردوي امباركس كم تقدم زبلكوخا اسرائيلاويان دحر ورا روماويان ناملت عالم يوم فحبتن يلوم نيروم قال خاباتهم كا بقبص ابيلوم نابي إثيوبيا زاتو تقتلت امنت اوريتا هداويان يم نيروم اتي امنا يلومي إثيوبيان إرتران زنبر هزبخا ابت اوانتي امنتو ابلتاناسن اورياريسن مالت ورحن صحيين اب بحرن ام مدرن كومون اب سفلاليو انسساتاتن ينيرو اب رابعاي كفل زمن مالت كاب 300 حدن كسب 400 عامه مرت اب زلو غزي جن بفلايكا اب 320 عامه مرت سورياوي ابا فرميناطوس مالت ابا خسته بران ناب نغوس اخسوم عقناس ويون نغوس إلا أميدا متيوم أمنت كريستنا وسبكو جمرو بدحر نغوس إلا أميداون نوتون بدحريو نغسنوتو زورسو مانات تدقو مالت نغاوس إيزانان سيزانان كاب أمنت بيل مالت طاوت اليوم بسرعة أمنا كريستنا مهيرومن أتأميغومن سماتون أبراهان أصبحان يلوم بمسماي بسم إيسوس كريستوس أتأميغوم أمنت كريستنا خمس سعبو خمس قبروهم تاريخ هيمانوت أرثوذكس إثيوبيان إرتران يقلز أتوم ماناتو نقاو الشعو نتزم محدرو زنبورو هزبون نتزنبورو نايطاوت أملاح قديفو نخريستوس كسعبن بؤو كأمنن أقدروا بدحر زون بعل أبونا أرقاوي أبا ليوانوسن أبا حنينن زركبوهم تشعاتس أركانات أمونغو 470 عامة مرت كاب سوريا نابتاب تقوان كابتن أبا فيك أزنبرا نقسنتات اتاز حيالتن زتفلتاتن زنبرت نقسنت أخزو متيوم أما لا إثيوبيان إرتران النازورو هايمانوت كريستنا بسفيعو خسبكن قد عمات كقومن جمرو مسبلة زما آتو غلاتي درزانت قداس وعيا بيراخ تقبلنا بلون آتو غلاتي نتن أبي ماناي قنون كوفيلن بونزف لحاز نبرا بعالتي بيتهم ويزورو أسمرت أرقاي سمع خازماي مرحت بوليتيكان هايمانوتن أخصوم نوتوم عم مسحف بلوكيدان أوريت زامنون زخطولون زنبورو أيهوداويان ون أمنتهم قديفهم نزع عدش هايمانوت نخخطولو كم سبم عززوهم انتو خنين الساتهم امنت ولدنان امنتنا ناين غيرني نايلوم بمحنقاس لزغبصو نقاوس أخصوم إيزانان سيزانان قبل اليوم سقوم تخوصد عززو بز مسرتك مريتو محدقوم كاب أخصومن كبابيان أبارروهم مسبلة أنقصهم هو نابي سوققوم مانتا بلا اتن بصمونا نعلالو كد مصاز صنحا ويزرو أسمرت جبناءن كابت برمت غاز حزبل زنبره فرنيلو انا وردا بقى نامولي إثيوبيان إرتران فحبتن كم زبلو غيرمهم قداماي باتراريك إثيوبيا أبا فرميناطو زمراحيوم نغاو ساخسوم جن بزي عرفون
ትእዛዝና ተነጺጉ ኣይተተግበረን እዚኣቶም ከ ሕማቕ ናይ ጽቡቕ ኣብነት ክኾኑ ስለ ዝኽእሉ ግድን ከነንበርክኾም ኣለና ብምባል ዝያዳ ከጻብዎምን ከጨንቕዎምን ጀመሩ። በዚ መሰረት ከ ኣብ ዝኸድዎ ቦታ ደድሕሪኦም እናሰዓቡ መሬት ዝበሃል ዋላ ካብ ሰብርስቲ ተኻርዮም ከይሕዙን ከይሓርሱን ከልከልዎም። ብድሕሪዚ እቶም ብኹሉ ሙሉ መሬት ዝጸበቦም እስራኤላውያን እታ እንኳ ኣማራጺ ዝነበረቶም ዕድል ንመሬት ከም ጡባዲኦም ቀቢጾም ናብ ስራሓት ኢደ ጥበብ ብምትኳር ብዓቕሞም ተባላሒቶም ኩሉ ዓይነት ስራሓት ጥበብ እናሰርሑን ፍርያ ስርሖም እናሸጡን ክናበሩ ጀመሩ። በሎም ጠበቓ ኣንጎሶም ኣስገዶም ኣብቲ ኣብ ቀሪሐት ማለት መብልዒ ቁርሲ ኣብ ቅድሚኡ ዝተቐረበ ፀሓይ ዝመስል ቅጫ ዓተር ቆሪሱ እናወሰደ ኣብዚ ስራሓት ኢደ ጥበብ ድማ ሰቡት መቕጥቃጥ ሓጺን መምካኽ ወርቅን ብሩርን ማእለማን ምጽራብ ዕንፀይትን ወዘተ ክሰርሑ ከለዉ ደቂ ኣንስትዮ ድማ ስራሓት ካይላን ስፈን ከምኡውን ጡጥ እናፈተላ ኣብ ምፍራይ ተሽዑ ክንዲ ገንዘብ ኮይኑ ካሕሳን ብዱላት ንኽኽፈል ዝእዘዝ ዝነበረ ፈርጊ ማለት ጋቢ ምስራሕ ተተሓሓዞ። ሰብኡተንን ኣንስቶምን በዚ ስራሕ እዚ ጽቡቕ ምስ ሰጎሙኻ እዚ ሓድሽ ምዕባለ ንነጋውስ ኣኽሱምን ንመራሕቲ ሃይማኖት ኢትዮጵያን ዘየደቅስ ምዕባለ ኾነ። በዚ መሰረት ከ እዞም ክልተ ወገናት ማለት ነጋውስን መራሕቲ ሃይማኖትን ኢትዮጵያ እንደገና ተሻበኑ ማለት ሰብ ንምጉዳእ ተሰማምዑ። በዚ ሓድሽ ስምምዕ መሰረት ከ ሞክስት ማለት መሻርክቲ ብምዃን ሓደ ግንባር ፈጢሮም ከጥፍዎም ዘተይሞ ብሓድሽ ኣገባብ ከጥፍዎም ወሰኑ። ደጊም ንዕና ዘይኮናስ ህዝቢ ባዕሉ ከም ዝጻብኦም ብምግባር ከም ዘጥፍኦምን ከም ዘንበርክኾምን ክንገብር ኣለና ድማ በሉ እሞ ህዝቢ ብኸመይ ይጻባዮም ዝብል ሕቶ ክምልሱ ስለ ዝነበሮም ከ ነዚ ዝስዕብ እከይ ሓሳባት መሃዙ ብምባል እቲ ንረዘነት ሒዙ ካብ ኣዲስ ኣበባ ዝመጸ ዘመኣቶ ቐላቲ ነታ ወይዘሮ ኣስመረ ዝሃቦ ፍንጃል ተቐቢሉ ኣወልቡኑ ፊት ክብል ጀመረ። ዘማይ መራሕቲ ሃይማኖትን ሃገርን ኢትዮጵያ ንህዝቢ ዘፍርዕን ዘርዕድን ገለ ነገር ክንምህዘሉ ለና ዝብል እኩይ ሓሳብ ካብ መንጎም ኣመንጨው። እምበኣር ከስ ድማ በሉ ህዝቢ መታን ክርዕድን ሞ ክጻብኦምን ከጨንቖምን ምእንቲ እዚኣቶም ጠበብቲ ወይ ቡዳታት እዮም። ብዓይንቶም ጠሚቶም ዘሕምሙኻ ደቅኻ ዘቐትሉልካ ቀትሪ ሰብ ለይቲ ድማ ዝብእ ዝቕየሩ ኣራዊ ስለ ዝኾኑ ግድን ካብ ጥቕኻ ኸተርሕቖምን ክሰጎምን ኣለካ ብምባል ብኻህናትን ብለፋፎን ማለት ብነገር ተኣዋጅ ነጋውስን ኣቢልካ ኣብ ህዝቢ ሓያልን ንነዊሕ ግዜ ዝወሰደ ኣንጻር ኣይሁዳውያን ጎስጓስ ተኻየደ። እቲ ለዋህ ብዘይካ ኣሜን ኢልካ ዘረባን ትእዛዝን መራሕትኻ ምቕባል እዚስ ከመይ ይኸውን? ንምንታይ ስለምንታይ ኢሉ ክሓትትን ከረጋግጽን ዘይክእል ገረ ህዝብኻ ነቲ ሰፊሕን ቀጻልን ጎስጓስ መራሕቲ ሃገርን መራሕቲ ሃይማኖትን ኢትዮጵያ ተቐቢሉ ከኣምኖ ስለ ዝጀመረ ከም ትጽቢቶም እቲ ተዓዛቢ ዝነበረ ህዝቢ ባዕሉ ኣብ ልዕሊ ኣይሁዳውያን ተጻብኦ ከካይድን ክንጽሎምን ጀመረ። በዚ ድማ ንፈላሻ ማለት ቤተ እስራኤል ልዕሊ እቲ ቅድሚኡ ዝነበረ ተጻብኦን በደልን መራሕቲ ሃገርን ሃይማኖትን ናይ ህዝቢ በደል ዝያዳ መረሮም። ገለ ሰባት እውን ኣብ ልዕሊኦም ብምትንሳእ ወደይ ወይ ጓለይ ኣሕሚምካዮ ወይ ኣሕሚምክዮ ኣለኻሞ ንዓማ ሓሮ ወይ መሓራ ብምባል ከፈራርህዎምን ከሃሲዎምን ጀመሩ። ምስ በለ ዘመኣቶ ቐላቲ እዋ እንታይ ኻ ትብላታ ፈጣሪ ኾይኖምሲ ንሰብ ክሕምሙን ክምሕሩን ክኢሎም ሓተታ ወይዘሮ ኣስመረት
أمونغو خال أيبون كاريحن نبع البيتان إن أغبلا بكا بتسعقون كتسالم بروباغندا مراحتو من ديوم أمروم عويروم أمونغو سبن فتارن زولو فللي ممزانو سينوم اتزقرمكا كغتلون كمحرون زخولون يروم تزغونو قرب بايمي والوم نيروم أب كندو كم فتاري مفرحومن مساقودولومن نيروم يوم بلبوم كحمومون كمحرون كم زي كولنا فلوتوغن قال بغفات قال دما بميحردون قرنا بزي فلات أب كوموز بلا ناي تسعبو درجة بسيحو مالتيو أواي مساكين أي بإيدوم أي بإقروم بسنك أمناتو مكرا رخيبو مبوع أنت زماي كم ستبلا زلخ أنت خوينو دا أمو أب هاقرنا لومي تاريخ اندي زيرك قمزولو بلو آتغلات شعو بات زانتا تقرمم انتاي مالت كايو تاريخ دقام اللو مال الزماي حتى تزما آتغلاتي ووع ازي كم زعينت بمرحة هاقرن بمرحة هيمانو تنزفت سنبدلسي روحوكي كدنا أبز غربا قزيون مالت أب قزي فدرشن ونكو تفتشميو أب قزي فدرشن دا بخمي ووع مرحة السلفي إرتراوين سعبتومن أتوم أبت قزي كابنا أملخ نهاتي هايلة سلاسي الزوزون زملخون زنبارو مرحي أرثوذكساويت بيتا كريستيان إرترا ندليتنا تسنت انت موتو فتحت كي قبر اللوم انت ولدو دما دقوم كي يطمقو يخلقلوام نيروم انديوم كادرتات من قصخا ازي اتوم هاقرنا عرب كشوتو زداليو كحاتيوم النابلو كساقي وامن كاب هزب خنتصل وامن كاللو حج الحرنا تسنتون انتو خنا ازناي هايمانوتن اي من قصن بدل ابلع الوسون هزبي ترفان رأيو من دو تختلت امنتنا يهوا مسخاخر مال جهوا زحلفو زلو شقر ما نافقان يوم كحات يوم النابلنا دو منقسن هزب نتصاوى ما يلنا قدمون كو نا يهوداوين كوم يوم زقبروهم نيروم بلو صبغ الله وزماي كوم يتغيرو اتزقرم جن منقسنان هزبنان اب هاقرنا زلو عاليتنا زيراناس عليتنا تصعدو أبلعي تسألمتنا مماررن نخنن مخاناي بازو قداي كندي زيغاتا تغفيعو من عدتاتهم قديفهم تسديدو من مسلكا بلو زماعة غلاتي